تو چمپلے یا کہ پادے پدا گرے یا کہ تو مردمانی رواج ءَ نوٹ کنے۔ باز مردم گوشگائیں کہ اے اچھی پدگری پورے، اے آپ تو کبھی پداں گی، اے گپ چونیں گپ؟ اے گپے براتر من گوشنگو۔ اے شریں جستی بھی تو منا کو۔ منی جست اش کہ آپ تو کے پد چون گرگ بھی؟ ہاں۔ تو پدا منا بگو چون گرگ بھی؟ چون گرگ بھی؟ اے آپ تو کا دزا ادا دزی کو۔ ہاں۔ اے کن پشتکا ایر کپت۔ ہاں۔ اے پشتکا ایر کپت، مثلا پلانی ہے، اولی پشتکا ایر کپت۔ جی ہاں۔ کجا کانے گا؟ ایر درتکا ڈبکا۔ ہاں۔ ڈبکا درتکا، ما نو چون زانے درتکا، ما اے کسا پد کنانے، اے کسا۔ ہاں۔ اے مرد کجا چاتا درکے۔ درکے۔ ما نو اے کسا پد کنا، پد کنا، اے چاتے دپ پچے، ما اے چاتے پد کتا، ما اے ددا در نیتکا۔ ما دیمے دگہ چاپی، بل چات نا۔ ہاں۔ جی ہاں۔ اے مردکا دیما تو کجان جاگہ درتکا نو مائی پد زورتا۔ اچھا، اچھا۔ اچھا، دومی جست ایشی کہ مین روڈا مردی کپت۔ ہاں۔ اے مین روڈی روگن۔ جی۔ مرد دوزی کو ای جاگہ۔ ہاں۔ لیک کپت مین روڈا۔ ہاں۔ نو منا ایشی مین روڈے یا دستیا تاکہ ملی زمینا ہاں۔ 10 کلومیٹر ہاں۔ روگی۔ روگی۔ کہ اے مرد ورے اینگو دارو جوان روچا و روڈا نہ رونا۔ نہ رونا۔ یا نیمگے رونا۔ یا نیمگے روڈا رو۔ جی ہاں۔ نو ما اے روڈے لام گران کتا، گران کتا، تاکہ شتگوں مثلا ملی زمینا 10 کلومیٹر، 15 کلومیٹر۔ جی ہاں۔ مرد ای پاسو در نیا، ما آدم دور۔ بالکل۔ نو آدم گتا دیم جالا داتا۔ ہاں۔ پدا اتکگیں تک اے مرد پدیں چدا در۔ مرد درت، مرد اکیلیں، مرد پد گران، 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 مرد تک وتی بنجاگا شتا۔ مرد بنجاگا شتا، مرد لوگیا پترتا۔ ہاں۔ ما اتکگیں لوگان پشتا۔ چوشیں واجہ یہ لوگا۔ واجہ مشتا بھئی دوست تئی بازار اتکا۔ ہاں۔ نو یا و دز بو یا و دزا درگی۔ ہاں۔ آ مرد مارا نادینتا۔ آپ تام کتا، چا کتا۔ مرد شتا و دزارا درگیت کارتا و جتی دز منا۔ تئی دز منا۔ آ بلوچی فیصلہ بوتا۔ ہاں جی۔ مردماں فیصلہ کتا۔ ہاں۔ واجہ منی ملکات کا تی پسے برتا، تی پسا دیں، تی گوکے برتا، تی گوکا دیں، تی زر برتا، تی امر تے زرا دیں۔ ما ایزے پدگرو منا، مثلا ما نشاندہی مالکوں۔ آ مسئلہ مالکے کاری۔ مالک منا دپے جست کتا، گوجہ تو چی گوشے؟ ہاں۔ ما گوشتے خیر وائیں۔ یا مردمی نو کشا گو نبی۔ ہاں۔ آئیو غلطی کو۔ ہاں۔ نو آئیا مالا پتویا گوشتری برتا اشترا بار۔ ہاں۔ تی دکانے جتا وتی مالا بگر۔ مالا بگر۔ صحیح ہے نا؟ صحیح ہے۔ وہ ایشی تو کا تو بارے بند کنے، 1 سال رو، 2 سال رو، بلے زندگی ء سزا نہ بی۔ نہ بی۔ انگا بہتری ہمیش کہ بلوچی فیصلہ۔ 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 انی چمپل ہیں۔ جی ہاں۔ اگر من چمپل، اے چمپل یک بوتاں۔ بلے۔ سواس یک بوتاں۔ سواس یک، ہاں۔ نو تو چون زانے کہ اے واجہ گپا مامی جست کہ مامی گپا ما کلیئر کی دیواسا نا۔ جی ہاں۔ تو چمپلے یا کہ پادے پدا گرے یا کہ تو مردمانی روا نوٹ کنے۔ واجہ چمپل و کمپنی 100 بنائینتا، 1000 بنائینتا۔ جی، بالکل، ہاں۔ تئی وزن و اے واجہ وزن یک کم؟ انا۔ یک نہیں انا۔ انا۔ اے واجہ لاگری مردمے۔ جی، بالکل، ہاں۔ اے واجہ لاگری مردمے، تو اے واجہ انو ما اودا شو سائیں بروے۔ جی، ہاں۔ تو سائیں بروے، اگر اے واجہ شپاد بی تو شپاد بی۔ چہ ہر کسی وزن دگری۔ دگری۔ اے واجہ 50 کلو۔ ہاں۔ تو 70 کلو ہے۔ ہاں۔ اے واجہ 80 کلو ہے۔ ہاں۔ اے وزن ء چہ پد زانگ۔ اچھا۔ اے وزن تئی اے پد کہ کپی، ہاں، اے پد پشت ریوسا رو، وزن والا ہے۔ ہاں۔ اے واجہ لاگرے، اے واجہ پد دیم کپی۔ ہاں۔ پشتا وزن ہی نہیں۔ ہاں۔ انو اے 80 کلو ء 50 کلو ء زمین و آسمان ء پرک ہے نا۔ پرک ہے، ہاں۔ صحیح ہے نا؟ ہاں۔ آئی زمین و آسمان ء پرک ہے۔ آوا وائی تو کا وزن نہیں، آ ترپل ہے۔ تو ٹو بھی آپ تو کا آپ نہ بڈی نہیں نا۔ جی ہاں۔ وہ چمپلا پد بگرگ نبی۔ نبی، ہاں۔ زندگی ہر مرد پد گری گوشی منگے تا موشت دروگ انت۔ دروگ، ہاں۔ وہ یک کسی کہ تو پد گران کوئی بازار پتر دوز وتی بچا ہوا۔ ہاں۔ ایدا پتری چا نیمگا در کے۔ ہاں۔ تو ستم ای بازار سرے مدے۔ ہاں۔ تو پورے بازار پشتا معائنہ کن۔ ارد و گردا پد کن۔ برے منی دوست درت کنا۔ یا تو کا پسے، ہاں۔ تو کا پسے بازار ہیں۔ بازار۔ اگے مرد وترا بچائیں تو چدا پتر چا نیمگا درت۔ ہاں۔ وہ تو وتی پدا گرو برو۔ بازار کرے مر۔ ہاں۔ ہاں۔ صحیح ہے نا؟ صحیح، صحیح ہے۔ ٹھیک ہے نا؟ اچھا، اے کار تو کا تو سر چست کتا، اے کار کتا، تقریباً چوشیں ٹائم، چوشیں وقت اتکا کہ یک مردمی نیمگا چے پیغامے اتکا یا کہ دھمکی وڑیں گپے اتکا کہ موسی تو اتکا کہ منی پدا نہ گپتا، اے وڑ کتا، آ وڑ کتا، دھمکی داتا، کلا و قاصدے کتا، دھمکی داتا، سر چست کتا، اے وڑی مردمے سر نیاتکا، ما حقیقت بتو نیاتکا۔ نیاتکا۔ نینا۔ ہاں۔ چے وتا کہ آ دزیں، آ غلط کاریں۔ صحیح، صحیح۔ ما اگر آئی پد گتگاں، آ پدا زندگی سرا چست نہ کن، منا نہ چاری۔ زبردست، زبردست۔ آ منا چارت نہ کن، آ منا دھمکی دات نہ کن۔ صحیح، صحیح۔ آ دز۔ صحیح۔ من دز نہ کہ من غلط آئی نام گتا۔ صحیح، صحیح۔ اے زندگی تا مرچی منی ہم 58 ایں۔ جی ہاں۔ قانون توکا، ما تنگ تا سرکار ملازم ایں۔ بالکل، بالکل۔ صحیح ہے نا؟ ہاں۔ منی 60، بلکہ تو عمر 60 سر و ادا 2 سال بچتا، 3 سال بچتا۔ جی ہاں۔ بلے اے وڑی دھمکی نہ منا کسیا داتا، ہاں۔ نہ منا غلط چارتا۔ صحیح، زبردست، صحیح ہے نا؟ زبردست۔ منا بے نہ چارتا کہ ما وتی چیزے سرا حقیقت بوتوں۔ جی، جی۔ صحیح ہے نا؟ نو اے دنیا توکا ہر چوڑیں مردم اتکا، بلے منی گوما، ہاں۔ ما حاجی درائی درا پدگر بوتوں۔ ہاں۔ ما قوما ہر کجا مردم اتکا، من لالچ کوری نہ بوتوں، پر لالچ کسا نشتوں۔ ہاں۔ نہ من لالچ زرتا، نہ لالچ کوری ہمراہ بوتوں۔ صحیح ہے نا؟ بلکہ مردم منا پیشکش کتا۔ ہاں۔ اے بکا ما اے مردم نام گرن تو بگو ہمیشہ۔ ہاں۔ تا بچا ما میرا ہاں۔ قبرا رواں، ہاں۔ آ جواب داوا تو میں نہ بے۔ زبردست، زبردست۔ صحیح ہے نا؟ صحیح۔ اے منی ایمان ہے کہ ما کسی ناما مفتا نہ گرن۔ مفتا نہ گرن۔ ترا ارا جنگی است، ہاں۔ تو آ وتی جنگا بکنے۔ بکنے۔ بلے منی نیمگا شوے جنگ نہ بی۔ ہاں، صحیح ہے۔ من جنگ نیلی۔ ما سلاتوسی ہوں۔ ہاں، بالکل۔ ما شتگیں مردمانی پد گتگاں، دز بھی گتا، غلطیں کاراں گتا، دگہ وڑیں کاراں گتا، بلے ما صلاح کتا اتکگیں۔ ہاں۔ ما اونی قتل معاملہ صاف کتا۔ زبردست، زبردست۔ اے دیوان توکا مثلاً باز بڑا نشتہ دیوان توکا۔ ہاں۔ جی۔ او، نو نشتگا مردم تو دیوان توکا مردم گپاں تو چون زانے کہ مردم دیوان توکا دز ایں؟ سر، دیوان توکا ادا دز و نہ نا۔ ہاں۔ اچانک آتکا نہ، نہ، اگہ دز اچانک آتکا، گڑا دیوان توکا شانا رد داتا۔ یعنی جنین آدم مثلاً۔ جی۔ اے لاتکے لاپ پر ایں، چوکی آتا، چوک نہیں۔ اشان بھی تو چی؟ اشان بھی معلومیاتی اشن کہ یا مینڈے کچکی، جنین آدم یل دے۔ ہاں۔ یا مینڈے کچکی، آئی را بلوچی اوشاں آپس ایں۔ آپس ایں۔ او لتے شہری مردم شے چوکی آ۔ چوکی۔ اردو والا من نہ چی گوشی۔ بچہ، بچہ۔ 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 اشی بارہ اشی کہ اے اشی وزن آ چیز آنے۔ اے پلکی جاگے یا رو۔ ہاں۔ اشی وزن آ چیز آنک بھی۔ ہاں۔ اشرا آپس۔ ڈاچی اشتریں۔ ہاں۔ آ بھی اشی زانگ بھی کہ یہ آپسیں اشتریں۔ جی۔ یہ یا گوکی بھی بھی۔ ہاں۔ آئی وزن چی ہر انسان ہے۔ انو من ترا گوشے تئی وزن 80 ایں یا کہ 50 ایں۔ ہاں۔ یہ مردم چی وزن زانگ بھی، مردم چی رواج زانگ بھی، ہاں۔ یہ مردم قدم چی زانگ بھی نا۔ ہاں۔ انچو من نشتگوں ادا من دے مردم ہم چون زانی۔ وجہ صحیح ہے غلط ہے؟ بالکل، ہاں۔ ما آئیارا یہ پدا چاری تو ہم وتی مقابلہ مردمی کہ تئی دعوی داریں، ہاں۔ تو آئی سر شک پیدا کن، تو آئی کارے ما یہ پدا چاراں آئی شناس پریٹ کناں، وکی یہ گناہ یا میچ کن یا نہ کن۔ ہاں۔ یہ گناہ یا میچ نہ کن، ما گناہ یا چون پساری نا۔ صحیح، زبردست۔ صحیح ہو جنا؟ ہاں، زبردست۔ ما یا چون پساری نا۔ ہاں۔ نو منا ادا نشتو ما علم غیب نہ، رب العالمین بزاں۔ ہاں۔ من دے مردم منا نشتو زانا موسی یاس۔ بالکل، ہاں۔ صحیح ہے، غلط ہے وجہ؟ جی ہاں۔ یہ ایمانداری گپے نا۔ میں وہ خاندانی ہے۔ میں پیرکا ادا پد گپتا، اشترے سالیا 2 سالا گار بوتا، جڑی بوتا۔ ہاں۔ ادا شتا بالگترا۔ ہاں۔ اشتراں کپتا شتا، وہ ہمیں والا آتکگا، میں پیرکے دورے گپے، میں پیدائش نہیں۔ جی ہاں۔ یہ ہمود اشتا سردار بگے توکا، یہ سے جڑا، یہ اشتر داتا، سے اشتری آرتا، یا شتا ما گوشتی، من نظر تو اشتری آن میں بگا۔ ہاں۔ تو برو تو اشتر درگی۔ ہاں۔ آیا با گلہ بوتا ریکے توکا۔ ہاں۔ ایشا چاراں تو چاراں تو یہ منی اشترے پدے، یہ منی اشترے چکانی پدے۔ زبردست۔ صحیح ہے نا؟ یہ منی پیروک رحمتا گپتا، ہاں۔ من نہ ہوں۔ ہاں جی، ہاں۔ رحمتا۔ صحیح ہے نا؟ گڑا سردار ہمودا ہما روچا انعام داتا اور داتا۔ جی، جی۔ اشتر داتگاں، انعام داتا اور داتا۔ ہاں۔ صحیح ہے نا؟ میں مسترینانی گوشگی۔ مسترین گوشگی، ہاں۔ مسترینانی گوشگی۔ ہاں۔ ما وی گپا بعد مجنن کہ واجہ عبدالقیوم پہ جنگ بوتا۔ ہاں۔ رحمت آئی وجہ دوست گپتا۔ سر ادا یہ گوگدانے چڑھائی دیم باگی گوکی بستا۔ ای شپیا نئے جوانیا پچ کتا۔ ای گوک پچ کتا، ادا مین روڈا کتا۔ مین روڈا کتا، ای گوک پاد رند ہچ نہ بوتا۔ ما پوریں علاقہ یک روچے پل ترتگ۔ بھائی، ای گوک نہ ای روڈا درتکا، نہ ای نیمگا درتکا۔ ای مردے پد دومی روچا ما شتگیں آپسرا۔ آپسرا بنڈے کلاتا آدے۔ ما اتکگیں جاگے گوشاں آپ در رک۔ علاقہ ای زاناں مردم۔ زبردست، زبردست۔ آپ در رک ء شیپا کہ گوستگے گوکا نوکش ڈنا درتکا۔ ادا چی روڈا بوتا، بازارا پترتا روڈا، نو ہمودا آپ در رکا گوستا گوکا کراس جتا، کراس جتا مئے گوکے پادشی، ہما مرد، ہما گوک۔ ای جاگہ گوگدانے جتگلے چڑھائی ہیں۔ آ جاگہ آپسریں۔ آپسریں، ہاں۔ اور مین روڈا، ما اودا شتگیں گوکے پد قدرت خدا اشندرا۔ یہ با مئے گوکے، یہ ہما مردے۔ ما دیما شتگیں گوک ملکے واسطہ۔ ملک والا را درگیت کا بابا، یہ گوک ترا کیا داتا؟ گوشی، گوک کئی ہے؟ تو گوک دوزتگی گوکی۔ ترا بلے کیا داتا؟ گوشی، منا ادا پیڑی والا سلامتی مردمی داتا۔ ای و دزی نہیں۔ ای چون شما گوشے دزی؟ من گوشت، ای گوک ہمیں مردم آرتا۔ داتا ترا۔ نون تو وتی ہمیں گوک کے آ مرد در داتا، تو بر وتی آ گوکا تیاری بکن کہ آ گوکا باوسیم مکن۔ نون تو برو وتی ہما گوکا چمی مردا پٹ، مردا گرو بیا۔ و مردا، مرد شتا پیڑیا پٹتا وارتا۔ ای گوک منا ای مردا داتا۔ ای مردا را وجہ لوٹتا آرتا، مرد تا حدیا ڈڈ بوتا۔ حدیا آدے مرد کر اتکا۔ نو مردم اتکگاں، اڑے ای بلائیں تو ادا پیڑیا نشتگے و دزی کنے۔ ای مارا تئی سرا اعتبار بوتا، تو شپے ادا چوکیدارے۔ تئی کارشاں پدا تو دزی کنے گا۔ گڑا ادا ساری ای گوک گار بوتگاں، تو ہم برتگاں۔ برتگاں۔ اچھا، گلیں راج، ما اتکاں واجہ سا پدگری کنیں۔ واجہ را ما وتی زندے بارہا، ہما کہ کار اللہ تعالی آئی را داتا، من جست و پرس کو۔ اے ولوگ مرچیگیں واجہ گما گند و نند شمارا چون لگت، الم وتی کمنٹساں بدے۔ کسے نوکیں اتکا چینل سرا، اے پوریں ولوگی چارتا، گڑا مئے چینلی کہ ویڈیو کہ لگت، گڑا آئی سبسکرائب بکن، لائک بکن، کمنٹس بکن۔ شما وتی کلداریا، وتی ہمساگن کلداری بدارے، شما اللہ ء میار و باہوٹے۔